الرحمن الرحيم. الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. آه السلام عليكم ورحمة الله وبركاته. درسي كتاب التوحيد. باب ما جاء وان في بابا في التنجيم urjii keessa waan dhufee fi baabaa je في التنجم في التنجيم urjii keessatti urjii ilaaluu keessatti urjii ilaaluu keessa kaayamaadha je. قال البخاري رحمه الله، إمام البخاري نجي ربي سرها جالته في صحيحه صحيح ساخيست. قال قتادة، قتادة جي: خلق الله هذه النجوم، ربي أرجي وانتنا نومي لثلاث واسدي في أومي: زينة للسماء، زينة للسماء samiidhaan miidhagsuudhaaf uumee je. Hayyee, ورجوما للشياطين darbannaa shayxaanaatii fi uume, shayxaanaan darbachuudhaaf uume je. Ammas وعلامة يهتدى بها ammas milkeeta isiidhaan akka ilmi namaa isiidhaan qajeeluudhaafi karaa isiidhaan qajeeluuf milkeeta isiidhaan qajeelfamanii fi uume je. Akka ilmi namaa isiidhaan qajeelu jechuudha baara faa keessa gudeeman. فمن تأول فيها غير ذلك namni waan kana hin tahinitti fassare yookaan ammoo isii hiike أخطأ dhugaa dogongore، وأضاع نصيبه qooda isaa bilaash godhe، وتكلف ما لا علم له if dirqe je, waan beekumsi isaaf hin jirretti if dirqee je, beekumsa waan hin qabnetti beekumsaan qaba jee if dirqee je. انتهى jechi isaa achi dhume. وكره قتادة qataadaan ni jibbe تعلم منازل القمر karaa ji'aa baratuudha jibbee je. آية تعلم منازل القمر karaa ji'aa baratuu ni jibbe je. ولم يرخص ابن عيينة، ابن عيينان ruqsaan goone, hayyaman goone في isa keeysatti. ذكره حرب عنهما حرب maas isaan lamaan irraa هو hadiise maas. ورخص في تعلم المنازل karaa ji'aa baratuu baruu keessatti hayyama godhee jee, hayyama ni godhe. Karaa ji'aa, karawwan ji'aa baruu keessatti hayyama ni godhee jee. آية أحمد وإسحاق أحمدii fi Isxaaqiitu hayyama godhee jee. هايه، وعن أبي موسى قال: قال رسول الله صلى الله عليه وسلم. أبي موسى رانسي وديسا جا ربي سرها جالته إرجم ربي: ثلاثة لا يدخلون الجنة namni sadii jannatan seenuu jee ergamaan rabbi: مدمن الخمر namni farshoo naqu jannatan seenuu jee، وقاطع الرحم namni rahima saamuru jannatan seenuu jee، ومصدق بالسحر kaanis namni falfala dhugoomsu jannatan seenuu jee. رواه أحمد بن حبان في صحيحه. أحمدis gabaase, ابن حبانis gabaase صحيح isaanii keessatti jee. آية باب ما جاء waan dhufee fi baaba في الاستسقاء qubaa barbaaduu keessa waan dhufee fi baabaa je بالأنواء بالإنواء urjiidhaan qubaa yookaan rooba barbaaduu keessatti waan dhufee fi baabaa je. وقول الله تعالى جج ربيتي في بابا je: وتجعلون رزقكم isin dhihana keessan ni gootan yookaan ammoo rooba isinii roobe kana ni gootan أنكم تكذبون isin kakijibsiiftan gootanii. Maaliif jennaan urjii kana kanaatiin nu roobeettanii kakijibsiiftan taatanii. Ayyee، وعن أبي مالك الأشعري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم، أبي مالك الأشعري ربي سرها جالته جيه، أن رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي قال نجيجي: أربع في أمتي من أمر الجاهلية وأفر ummata kiyya keessatti amrii warra durirraahii yookaan ammoo aadaa jaahilummaarraahii je, waan wallaalummaa ummata kiyya keessaa argamerraahii je. لا يتركونهن لا يتركونهن kan isii hin dhiifne je ummanni kiyya. Haaya, isii kan hin dhiisin je: الفخر بالأحساب shanyiidhaan walitti dhaadatuudha je، والطعن في الأنساب shanyiidhaan ammas wal xiqqeessuu, gosa akkanaa gosa akkasii jedhanii wal xiqqeessuudha je، والاستسقاء بالنجوم ammallee urjiidhaan rooba barbaaduudha jee، والنياحة على الميت nama du'e irratti iyyuudha je. وقال نجدبه النائحة إجتون يوخان مو بوشفتون إذا لم تبتب قبل موتها وزوني في دوين درت يوني في خران توبة خطات تاتي تقام يوم القيامة يا قيامة دا نخافمتي تقام نخافمتي يا قيامة دا بوشفتون isiin nama du'e irratti waa boo'ichee nama iyyisiiftu nama boochiftu san ni kaafamti. Waaleehaa haala isii irratti sirbaaluun min qixraaniin sirbaaluun jechuun haala isii irratti qaamisni jiru ni kaafamti jee min qixraaniin qixraan irraa katee wadircun min jarbin jechuun ammallee haalaan fi isii irra jiruun wadircun qaamisni min jarbin qaamisni cittoodha haala isii irra jiruudhaan jiruu ni kaafamti jee cittoo. رواه مسلم مسلم تدبي سنة قباسه. ولهما بخاري مسلم ابن جري عن زيد بن خالد رضي الله عنه قال زيد المخالد الراودي فمه قال نجي صلى لنا رسول الله صلى الله عليه وسلم صلاة الصبح بالحديبية إرجما ربي نوني صلاة قيادك صلاة الصبح لا حديبية نوني صلاة يجي على إثر سماء كانت من الليل rooba tokko boodaan halkan roobdi roobni sanuu halkan roobdi rooba halkan roobdi tokko boodaan nuun salaati jedhama Rabbi sallallahu alaihi wasallam. فقال رسول النجاة تدرون ماذا قال ربكم رب كيف وان جيني بيتني جيت سابا قابته قالوا الله ورسوله أعلم يا إرجما ربي نتنبين رب ما رسول ربي خير ننجي قال نجيت قال أصبح من عبادي قال ربي جيجي أصبح من عبادي قبروتن كجرى بريفته مؤمن بي وكافر بي مؤمن بي وكافر جي خنتي أمني في خنتي كفر جدو قبروتن كجرى بريفته يجي ربي قدام سبحانه وتعالى. فأما من قال نمنجي أمه مطرنا بفضل الله رحمة ربي تي في طول ربي تيني وباهم نخجي ورحمته رحمة ربي تيني روبخن أرقن نخجي فذلك مؤمن بكافر بالكواكب نمني سنن نتي أمانه جب أرجلت كفر جرا جي ربين. وأما من قال مو نمنجي مطرنا بنوء كذا وكذا فذلك كافر بمؤمن بالكوكب بالكوكب جي أرجي كنا كنا بهو أرجي كنا كنا تيني روبني خنورو بخجي سنمو أرجي رتي أمانه جرا أمو نتي كفر جرا جي ربين سبحانه وتعالى. ولهما من حديث ابن عباس أماس بخاري مسلم هنجر حديث المباسرة رضي الله عنهما ربي سأل ربي سأل من رواجالته بمعناه معنى مخنا نجره وفيه سخيست قال بعضهم قرين سان نجان لقد صدق نو كذا وكذا أرجينا كنا رقبانا بر قاف كان روبجي أرجينا كثير رقبانا بر أكل جنجي. فأنزل الله هذه الآية ربنا كست آيات خنبو سجه فلا أقسم بمواقع النجوم فلا أقسم بهورجي باتون كخدي آية بمواقع النجوم بهورجي باتون كخدي وأرجي متي خروبي سني روبس رب ما كبك برداهي يجي إلى قوله أنكم تكذبون أمو يسن نخجب نعمة ربي نخجب سيفتني جتوا ما قوتي إن شاء الله درسين كينيا خارة أسرت الأبتة. الله سبحانه وتعالى أعلم ورر فيد ربنا هاتاسسه درسي أنتم هذا نجي النفطرة. السلام عليكم ورحمة الله وبركاته.